آنکھ لکھو تو نم لکھنا، آنکھ لکھو تو نم لکھنا، وجہ لکھو تو غم لکھنا، وقت لکھو تو صبر لکھنا، وقت لکھو تو صبر لکھنا، گھڑی لکھو تو درد لکھنا، خدا لکھو تو بے عیب لکھنا، خدا لکھو تو بے عیب لکھنا، لوگ لکھو تو بے فیض لکھنا، شام لکھو تو منتظر لکھنا، شام لکھو تو منتظر لکھنا، امید لکھو تو سحر لکھنا، محبت لکھو تو ابر لکھنا، محبت لکھو تو ابر لکھنا، عشق لکھو تو ہجر لکھنا، راہ لکھو تو سفر لکھنا، راہ لکھو تو سفر لکھنا، زندگی لکھو تو خفا لکھنا۔